استاد هڪڙي شاعري ٿي وڃي اڌ رات جو سڀي دوست ويٺا آهن هتي حڪم کپي توهان جو حڪم کپي اڌ دوست مليا سي دل ڏاڍي خوش ٿي وئي آهي ڪجهه لائنون شاعري ٿي وئي هي ڪجهه لائنون آمر جي لاءِ ڊيڊيڪيٽ ڪنداسين بيوس آمر ٿي پيو آهيا ڏک پنهنجا لنڊ مان ڪنهن کي ٻڌايا او بيوس آمر ٿي پيو آهيا ڏک پنهنجا لنڈ مان ڪنهن کي ٻڌايا او مجھو تو بھی ڏنو نکو ساتھ تھی پرہ پھٹی پر بھات ننڈ مکھے کو نہیں دیا او جانی ننڈ کو نہیں دیا جڏہیں تجھی اچے تھی یاد مکھے سجی رات ننڈ جانی کو نہیں دیا او امیر ننڈ کو نہیں دیا واہ استاد واہ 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 استاد ماشاءاللہ تبارک اللہ